السلام عليكم، المجد والخلود لشهدائنا الأبرار، ومرحبا بالناس لما يشاهدوا فينا داخل الوطن وخارج الوطن. الناس لو معنا نقول لكم مرحبا بكم في قناة شوبير دي زد. اليوم الحصة تاعنا وين غادي نتكلموا، وين رغم العنصرية تاعو أوليس، يعني وين حسب ما يتكلموا عليه الجزائريين في ليون ويتكلموا عليه بعض الصحفيين بأنه عنصري، يعمل من أجل النادي تاعو ومن أجل المنتخب الديوك وفقط، يعني ويحوس على الشهرة تاعو للنادي تاعو فقط. الناس اللي تعمل هذا مكان وين هو، وين احنا نعتبره بأنه عنصري، لكنه اعترف بقوة إسلام سليماني، بفنيات إسلام سليماني، يعني اعترف اعتراف أمام الصحفيين وين تكلم على إسلام سليماني بأنه لعاب عنده الكاليتي تاعو. جابوه يعني ما جابوش من اجل اجلاسه في الكرسي احتياط ويحوشوا كيفاش يكون تكون الانطلاقه تاعو تكون قويه. حتى اسلام سليماني ويقدم توضيحات، حتى المناجر تاع الفريق جورجينيو كذلك وينقدم توضيحات على اسلام سليماني، واسلام سليماني كذلك وينقدم توضيحات وينرد على الاسئله تاع الصحافه، رغم اننا ما نعرفوش الفرنسي، بصح قالوا لي شهدر شهدر احنا رانا نحضروا. اسلام هذا هذا اونيس هذا que je l'ai dit tout à l'heure puisqu'on avait communiqué déjà cet été en fin de l'été en pensant qu'on pourrait se rapprocher un jour ou l'autre et effectivement l'opportunité s'est produite. Donc je voulais remercier aussi Juni qui a pris les choses en main comme d'habitude pour faire en sorte que on puisse offrir la possibilité d'une part à Moussa de partir à l'Atlético de Madrid en prêt avec une option d'achat, et puis d'accueillir Islam donc pour un contrat de 18 mois. L'asm alladhi yurhib al-Européen. On connaît la fin théorique, mais si les choses se passent bien, pourquoi pas aller au-delà. Donc Islam vient et s'est libéré de Leicester. Enfin, il vous le dira si il répondra à vos questions. Je vais peut-être pas être très long parce que bah, je sais que la journée se termine. Et on va débuter en demandant à Juni comment, voilà, pourquoi il a ciblé Islam et comment les choses se sont faites. Bonsoir. Islam, on a beaucoup parlé. Ah, c'est un joueur que j'ai beaucoup d'admiration, donc j'ai beaucoup de respect pour son engagement sur le terrain, pour son sérieux, à part tout son talent. C'est quelqu'un qui a un état d'esprit formidable. C'est aussi important parce que notre groupe est jeune. Et bon, j'ai tout essayé pour le début de saison. Malheureusement, ça n'a pas marché, mais aujourd'hui, il est là. Je suis vraiment content. Rudy aussi, toute la staff, il va être bien reçu par tous les jours. Même si, bon, ça fait un moment qu'il manque un peu de rythme, mais c'est quelqu'un qui a un physique privilégié. Donc, je ne pense pas qu'il a besoin beaucoup de temps pour être en forme. يقارعوا له لي ماتش تاعو، يقارعوا يشوفوا له لي ماتش. دوا صحافية كي دايرة بويا، خرج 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 خرج. هذا نادي برشا، دوا صحافية كي دايرة. C'est quelque chose que je voulais, même au début de saison, on a beaucoup parlé, comme Junior a dit. Je voulais vraiment venir, je voulais vraiment représenter ce grand club. Merci beaucoup de m'avoir donné cette opportunité. Tu vas nous remercier déjà sur les 6 mois qui arrivent, j'en suis sûr, puisqu'il y a plein de choses à jouer. Et en tout cas, on est heureux d'accueillir un représentant de la communauté algérienne. Bon, il y a une grande tradition à Lyon d'accueil, et donc voilà. Donc pour ça aussi, on est très content que l'opération se soit faite. Merci beaucoup. Merci. Et je reçois des coups de fil depuis hier. Soit qui dit prime avec beaucoup d'enthousiasme.
احنا شلنا شفنا فرحه داروا له هاك ولا هذوك اللي راحوا داروا لهم هاك ما كاش واحد قيمته خاطر عليه لعاب كبيره جاي من لايستر سيتي جاي من البرومي ليغ سي محمد اول رابطه في العالم J'ai discuté tout à l'heure avec le monsieur le président. Quand j'étais petit, je venais souvent à Givors, comme j'ai dit au président. Et c'est un club qui m'est resté dans la tête. Je pense que Lyon, c'est un grand club. C'est un club parmi les meilleurs clubs en Europe. Il a joué demi-finale, qui va le faire l'année dernière. Il a joué avec l'équipe, il a joué demi-finale l'année dernière. Avec la meilleure école dans le monde, M. Mohamed. C'est ça, c'est ça. لعبوا دومي فينا العام اللي فات كانوا يكاليفو وعرفوا وغادي يكاليفو العام اللي فات وعرفوا بريمير ميتو قتلوا باريس سان جيرمان الاخرى كسبوها انسان خدام هذا انسان خدام هذا خدام هذا خدام اسلام سليماني خدام ما تخرجش منه سورتو المركز تاعو المركز تاعو يتطلب دائما يكون تغيير على بالك كاع نقولوا كاع ما يدخلش دونتري يدخل دوزياميتو ويصنع الحدث كيما العام اللي فاتكم مع موناكو وين لعب لا دانيير ميني دخل كونتر باريس سان جيرمان دخل في التسعين في 93 غاليزا باريس سان جيرمان باريس سان جيرمان لي ديفونسير كي دايرين غاليزا لهم قلب الموند قلبه ديك الليله كلش انقلب في 93 ماركا غاليزا 3-3 لباريس سان جيرمان كانوا رابحين غاليزا لهم لا شوف واحد كيما محرر كيما سليماني والله ما خمم تخمم انت على ديفونسير عرفتو كيفاش تخمم كي تهدر تهدر على بن عمري كاللي يقول لك يخلص يا ودي انا ما بيا شوف ما بيا دراهمهم ما بيا لعبهم ما بيا نقول لكم حتى لا المنتخب الوطني الجزائري نحوس على ليكيب ناسيونال واحد كيما اسلام سليماني مي قال لهم راني مهود ليون ماشي قال لهم بين نتعلم ولا بين ندي فرصه تاعي قال لهم انا راني مهود باش نعطي فور باش نعطي باش نساعد هذا النادي قالوا انا باش نساعد هذا النادي شو كيفاش قالوا انا مهود بيساعدهم شو قال لكم انا بيساعدهم شو الناس كيفاش تخدم انا بيساعد انا ما كان والو شكاين انا بيساعد هذا النادي شو كيفاش ما قاش بلي بين تعلم مستوى خاطر على اسلام سليماني لعب في المستوى يعرف ما مستوى له هو المستوى كي كان يلعب في الراديف الناس كانت تضحك عليه كان عارف روحه كان عارف روحه بلي غادي ما يقوم هذا الحاله ما تطولش عنده ما تطولش عنده عرفتوا تروحوا للسعوديه وتروحوا يديروا لكم عقود يربطوكم يتزوجوا بكم ها بن عمري الله يجعل ان شاء الله ديك ليكيب تخلص عليه وتديه عرفتوا ها دروك انا نطالبوا فيك ويعاودي يولي غير السعوديه يا ودي فما في فرنسا هضر مع المناجر تاعك يفهمك صحيح عندك 32 عام هذه اللي واعره برك 32 عام عباك كاس ايكيب تديك كاع يسنيولك بست شهور سبع عام ما يزيدوكش عرفتو كبار اخرى سنيولك اي عام برك ليون سنيولك عام مبقاليش بزاف على دروك غادي بقاتلك يا ربي ست شهور حنا رانا داخلين في الاخرى حنا كوم جي زعما حنا كاليفيكاسيون كوب دي موند وانتقلت وحصلت روحك وحصلت غاشي معك ها راه اسلام سليماني مهاجم تمشي مهاجم كاينين مهاجمين الا كاع ما لعبش كاع ما لعبش عندنا ديلور عندنا كاين لعابه ما تخافش بصح انت بن عمري اللاكس مي قلنا باللي المنتخب الوطني صايك صاب توليفة ما بين كيما نقولوها بالعاميات 4 و 5 صايك ما وليناش نخافو روحت مقلق طق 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 الطنقوني هاليكو
اي الطنقوني برك ها الله الرحمن الله صايقه الله يجعل هذا كارسيا يشوف فيك يولي يلعبك الله يجعل هذا كارسيا يلعبك كاش دقايق ولا كلعب حي ليون كامله كلعب فيها 42 دقيقه نقول لك الله يسهل لك ان شاء الله.